متتبعي الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في درس اليوم إن شاء الله وضمن سلسلة تعلم قراءة كلمات باللغة الفرنسية، درس اليوم إن شاء الله سوف يكون حول حرف سي. قلنا في الدروس الماضية بأن حرف السي هذا مرات يقرأ سي ومرات يقرأ كا، فسوف نرى متى يقرأ سي في هذا الدرس، وفي الدرس المقبل إن شاء الله سوف نرى متى يقرأ كا. إذن يقرأ سي عندما تكون بعده الحركات التالية أو إي إي. إذن يقرأ سي عندما يكون بعده هذه الحركات أو إي سي، عفوا إي. مثلا هنا تقرأ سو، وهنا سي، وهنا سي. لاحظوا معي في هذه الكتابة هنا توضيح أكثر. إذا قلنا يقرأ سي، يقرأ سين عندما يكون A بعده أو إي أو أو، وعندما يكون بعده A أو U الحركات هذه عندما تكون بعد السي فيقرأ ك. إذن لكي تقرأ سي وتكون بعدها هذه الحركات فنضع هذه الحركة وتسمى لا سي دي. إذن لهذا يقرأ هذه، تقرأ سا سو سو. لاحظوا أ أو أو وتقرأ ك لأن لا يوجد بها لا سي دي، ولكن عندما تكون أ أو أو بعدها ونريد أن نقرأها سي فنضع لا سي دي. إذن هذه تقرأ سا سو سو. إذن نواصل سو سي سان. قلنا أو إي أن في الدروس الماضية تقرأ أن سان سان، كذلك إي أن تقرأ أن سان. أو أن تقرأ أن سون سون. نقرأها الآن بلا سي دي. إذن سا سو سون، كذلك أو أن تقرأ أن سون. سوا أو إي تقرأ و سوا و سون. أن كذلك تقرأ أن سون. نذهب إلى قراءة بعض الكلمات. une cerise. لاحظوا هنا حركة وهنا حركة، لذا تقرأ Z ولا تقرأ S. une cerise. la sauce. قلنا AU تقرأ O. la sauce. la France. la France. une cicatrice. une cicatrice. facile. facile يعني سهل. un farceur. قلنا EU تقرأ E. un farceur. la cime. la cime. facile. facile. un cintre. un cintre. لاحظوا هنا التي لا يوجد بعدها حركة، إذا نضع لها السكون. un cintre. des ciseaux. des ciseaux المقص. une centaine. une centaine. le berceau. le berceau. on a E A U تقرأ O. le berceau. un cigare. un cigare. une phare. PH تقرأ في. une pharmacie.
une pharmacie صيدلية. un pinceau un pinceau هو الريشة التي يرسم بها. un morceau un morceau قلنا كذلك AU تقرأ O. un morceau هو قطعة. la glace la glace هو الثلج مثلجات. la cité la cité. le pouce le pouce. les vacances لاحظوا هنا سي جاءت بعدها A إذا تقرأ ك ولا تقرأ سي. les vacances لاحظوا AN تقرأ on. les vacances هي العطلة. le cirque le cirque السيرك. une racine une racine. un citron un citron الليمون. la police la police الشرطة. le cinéma le cinéma. une coccinelle une coccinelle وهي حشرة دعسوقة. la séance la séance. un limace un limace. cent cent يعني 100. une cigale une cigale. une puce une puce. un circuit قلنا UI تقرأ وي. un circuit. celui-ci celui-ci. merci merci شكرا. la قلنا OU ضمة ou la douceur la douceur. النعومة EU تقرأ E. la douceur. le silence le silence الهدوء. une pièce une pièce. le ciel le ciel السماء. la carapace la carapace وهي قوقعة السلحفاة. un délice un délice. une place une place. la balance la balance. il lance une ambulance une ambulance وهي سيارة الإسعاف. أما الآن سوف نقرأ كلمات ب C التي تشمل لا CD. un garçon un garçon وهو ولد. une balançoire une balançoire الأرجوحة. ça un maçon
un maçon وهو البناء. une leçon الدرس. une façade وهي واجهة البيت. le hameçon الH لا يقرأ. il rinça un reçu la façon menaçant un soupçon nous avançons نحن نتقدم. le caleçon لاحظوا هنا سي جاءت بعدها إذا تقرأ ك. le caleçon. français الفرنسية. un aperçu la rançon الآن سوف نقرأ فقرة. إذن Fabrice a acheté une place de cinéma. يعني فابريس هو اسم لشخص. a acheté اشترى une place مكان de cinéma في السينما. Cécile كذلك هو اسم لشخص. Cécile a bien appris sa leçon. Sa maman la félicite. Sa maman أمها la félicite يعني هنأتها. Elle a placé une cerise sur le gâteau glacé. هي a placé يعني وضعت une cerise يعني الكرز sur le gâteau glacé فوق الحلويات. Il a reçu un colis وهو طرد. La tortue a une carapace. السلحفاة عندها هو le verbe avoir عندها une carapace يعني قوقعة. Qui la protège des prédateurs يعني التي تحميها يعني القوقعة التي تحميها من المفترسين. Le garçon الولد est monté صعد sur la balançoire صعد فوق الأرجوحة. Il est tombé هو سقط. Cette glace هذه المثلجات est un délice لذيذ. Le bébé suce son pouce. إذن الرضيع يمص أصبعه en s'endormant عند نومه وهو ينام. son pouce يعني إبهامه. إلى هنا نكون قد أنهينا هذا الدرس. أضرب لكم موعد في الدروس المقبلة إن شاء الله. استودعكم الله الذي لا تضيع ودائعه. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.